السلام عليڪم مان آهيان انجمن اڪيلي توهان سڀني کي باقري مشاعري ۾ ڀليڪار ڪجي ٿي ۽ عيد جون لکين واڌايون هجن سدائين خوش هجو ۽ اسان جي پروگرام ۾ توهان وٽ توهان کي ٻڌڻ جي لاء ملندا ڪجهه بي سرا منهنجو مطلب چوڻ جو مطلب آهي ته ڪجهه سريلا شاعر ۽ ڪجهه فنڪار شامل ٿيندا آهن سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان اسان کڻي ايندا آهيون توهان کي توهان جي دماغ کي ڪچو ڪرڻ جي لاء منهنجو مطلب آهي ته توهان جي دماغ ۾ جيڪا بوريت آهي ان کي دور ڪرڻ جي لاء ته ٻاڪري مشاعري ۾ مان گهڻو ٽائيم نه وٺندم ڇو جو مان جڏهن ڳالهائيندي آهيان ته اڳيان سڀ ماڻهو چوندا آهن ادي ماٺ ڪر ماٺ ڪر بٽڻ ڳاتي اٿئي چپ ڪرڻ جو ان جي ڪري تنهن ڪري بس ڀليڪار ڪيون ٿا توهان خوش هجو سدائين سلامت هجو ۽ اسان سان گڏ هتي ڪجهه شاعر ۽ ڪجهه گلوڪار شامل آهن ته سڀ کان پهريان مان شروعات ڪندم سڀ کان جيڪو بي سرو آهي ڪجهه هتي اسان وٽ فڏائي ماڻهو به آهن ته خود فڏائي کي ڀليڪار ڪيون ٿا ادا السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿيو اٿئي ادا آواز کي. نڙي خراب آهي. پوء تون هتي ڇو آيو آهين؟ شاعري ڪرڻ آيو آهيان. او هو هو الله سائين خوش رکيو سدائين سلامت هجو ۽ ٻئي نمبر تي اسان وٽ ڪجهه ديوانا ۽ مستانا ماڻهو به شامل ٿيا آهن ڀليڪار ڪيون ٿا ادي رضيه ديوانيء کي. جي مهرباني سڀنين کي عيد جون لک لک واڌايون هجن ۽ مهرباني مونکي گهرائڻ لاء مان پنهنجي شاعري توهان کي ضرور ٻڌائي ويندم. نه نه اسان نه ٻڌنداسين انهي ڪري توهان وڃي سگهو ٿا ۽ ان کان پوء ٽئين نمبر تي ظاهر آهي هاڻي جيڪي بي سرا به آهن ۽ ڪجهه سريلا به آهن پر ڇو جو اسان جي پروگرام آهي ئي اهڙو نه جيئن توهان انٽرٽين ٿيو توهان خوش ٿيو توهان جو دماغ ٿورو ڪچو ٿئي ان جي ڪري بسرا بي سري کي ڀليڪار ڪيون ٿا ادي بي سري. اونئن ته بي سري ته منهنجي خيال سان ڪوئي منهنجي لاء صحيح ته ناهي پر هاڻي توهان چئو ٿا ته ٺيڪ آ ۽ منهنجي ڏسندڙن کي عيد جون لک واڌايون. اڄ توهان کي مان پنهنجي بي سري شاعري ضرور ٻڌائي رهندس. ضرور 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 ٻڌائجو ضرور ٻڌائجو ۽ ان کان پوء آهي ته ڍنگي ڏسڻ ۾ ته سهڻي آهي پر الائي ڇو ٿا چونس بدڪ بي ڍنگي ته ادي بدڪ خوش آن ادي طبيعت صحيح اٿئي. Thank you so much. مان سمجهيم ته مان سمجهيو ته توهان ڪندؤ. بدڪ آهيو. نالو بدڪ آهي پر مان کئون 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 ٿوري ڪندي آهيان. اڇا کئون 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 به ڪندي آهي ادي بي ڍنگي خوش آهيو عيد جون مبارڪون هجنو. مان بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو. هتي جو هتي انگريزياڻي ٿي وئي. ڇي مان آمريڪا مان آئي آهيان توهان کي خبر ناهي ڇا. اڇا آمريڪا مان بدڪ آئي آهي. پوء بدڪ نالا رکندا ئي انگريز آهن نه. ها صحيح صحيح صحيح. ميڊم ٻيڙي صاف ڪيو. ها ۽ ان کان پوء اسان وٽ ڪجهه آهن قاتلاني اندازن واريون مايون جيڪي ڳالهائينديون آهن ته مڙس ماڻهو به چڱو ڀلو ماڻهو مري پوي ته اسان سان گڏ ڀيڻ آهي ڦاپو دنالي معنيٰ هنن کي دنالي کي ضرورت ناهي بندوق جي ادي ڳالهائڻ ۾ ئي سڀني کي پورو ڪندي آهي ته ادي ڦاپو ادي عيد جي مبارڪ هجنو ٻاڪري مشاعري ۾ توهان کي welcome ڪيون ٿا. Welcome اسان کي وڌيڪ نه ڇيڙيو چپ رهون ته بهتر آ. جي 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 ادي جي جي اسان به بس ڪئي سي ۽ ان کان پوء اسان وٽ جيڪي به بيڪار ناڪارا ماڻهو هوندا آهن جن کي ڪو لفٽ ناهي ڪرائيندو جنهن بي ڪمائتو آهي نه ته ان کي به اسان چونڊي پنهنجي پروگرام وٺي آياسي ڪاسو بي ڪمائتو ادا ادا بي ڪمائتا ڀليڪار. تان جي وڏي وڏي مهرباني ويو ويو ويٺا هجو ويٺا هجو تان جي وڏي مهرباني. اسان بيٺا نه آهيون توهان کي خيالات ٿا اچن. پوء آئون ٻين ارڙهين گريڊ وارن کي ٿو چوان ويهي رهو ويهي رهو سڀ ويهي رهو. هو ويٺل ئي آهن توهان کي ائين ٿا لڳن بيٺل آهن. قد به ته اٺ جيڏو نه ڇا ڪري ويٺا هجو. الله سائين ڪوئي به عزت نٿو ڏي توکي لڳي ٿو ته تنهنجي عزت ٿا ڪن پر نٿا ڪن. ڦاپو. ڇا ٻڌايان توکي. هنن کي لڳي ٿو ته اهي صفا ڪو هاڻي هاڻي تازو ڪجهه کائي آيا آهن اهڙو. محترمه کي ڀوت آهي ڇا جن اٿس ڇا. اڇا بس ڪري ويهه مان هن مهل ميوزڪ ۾ آهيان. اڇا اڇا. شڪر ڪر جو ميوزڪ ۾ آهي نه ته دنالي هڪڙي هڻي ها. دنالي هڻي ته پاپو دنالي آهي نه ادي ته وڌيڪ مان ٽائيم نه وٺندم وڌيڪ مان توهان جو ٽائيم نه وٺندم شروع ڪنداسين اسان پنهنجي ڀاء خدو ڦڏائي ڏانهن ڏسون ته ڪهڙا ڦڏا ٿو ڪري اسان جي پروگرام ۾. هل ڪدو هل ڪدو ڪدو هل. بابا ٻڌو مون سان مون کي صدر ٻڌو. صدر سول جامع پلازا آرام باغ بدر روڊ صدر صدر خدو. چپ ڪر فٽبال چپ ڪر بيهه. فٽپاٿ. ها فٽبال ماٺ ڪر بيهه. جي. هاڻ ڳالهه ٻڌ. آرام سان عزت سان ڳالهايو 18 گريڊ جو آفيسر آهيان. ها ته ٻڌ 18 گريڊ جو آفيسر. منهنجي شاعري ٻڌ. بنا يار بجليء جي بيڪار آهيون. وري چئو وري چئو وري چئو. بنا يار بجليء جي بيڪار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون. وري چئو وري چئو. نڌڻڪو آ. ڪمال ڪري ڇڏيو. مهرباني مهرباني. ڪنڍين جي ڪري لوڊ شيڊنگ اسان تي. اوهان تي. ڪهڙي ڪنڊي؟ ڪنڍي جيڪو بجلي چوري ڪندا آهن نه. بجلي چوري ڪونه ڪندا آهن. مان سمجهيو توهان ڪنڊيون چورائيندا آهيو. نه نه. ڪنڊين جي ڪري لوڊ شيڊنگ اسان تي انهن جي ڪري ئي اسين خوار آهيون. ڏاڍا ڀلا آهيو ڏاڍا ڀلا. نه هن پار آهيون نه هن پار آهيون. توهان ته صفا ائين آهيو نه هن پار آهيو نه هن پار آهيو. عقل سان ڳالهاء عقل سان ڳالهاء. او هتي ڦڏا نه هلندئي شعر شعر پڙھ پنهنجو. اسان بجلي جو بل ٿا ڏيون عقل سان ڳالهاء. توهان به عزت سان ڳالهايو 18 گريڊ جو آفيسر آهيان. اڇا ٻڌ 18 گريڊ جا آفيسر بنا ميٽرن جي هلن ٿا ڪارخانا. صحيح ڳالهه آهي. صحيح ٿو چوي صحيح ٿو چوي. بنا ميٽرن جي هلن ٿا ڪارخانا شڪايت ڪريون ته گنهگار آهيون. بلڪل صحيح. اها ته ڪامن ڳالهه آهي ڪجهه نيو ٻڌايو. نه هن پار آهيون نه هن. اها آهي ڪم جي ڳالهه. نه هن پار آهيون نه هن پار آهيون. نه مردن ۾ نه عورتن ۾. مهرباني مهرباني. ڪڏهن ڪڙڪي بجلي ڪڏهن ڪڙڪي بيگم. ٻئي هڪ جهڙيون ٻئي هڪ جهڙيون. ڪڏهن ڪڙڪي بجلي، ڪڏهن ڪڙڪي بيگم، ٻنهي مان اسان يار بيزار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون. صحيح ڳالهه. اهڙو ٻوٿ نه ٺاهه ڪاوڙ ٿي اچي کل به اچي ٿي. بيگم جو نالو کڻي سڀ ائين ٿي ويندا آهن. الائي ڇا مسئلو آ. مائي انگريزياڻي تنهنجو وارو ايندو پاڻ بعد ۾ ڳالهائجان جي. ڏسو گرميء ۾ ڪهڙي حالت ٿي وئي آ، بجلي ڪانهي، بل جمع پيا ڪيون، بجلي آهي ئي ڪانه. مان ته هن جو سياري ۾ به اهڙو ئي ٻوٿ ڏٺو. توهان غزل پڙهو غزل. چيو عيد ڏينهن يار بجلي جيان. چيو عيد ڏينهن يار بجلي جيان اوهين ڌار آهيو اسين ڌار آهيون. ڇو ڇو ڇو. گرمي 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 جي ڪري. اوهين ڌار آهيو، اسين ڌار آهيون، نه هن پار آهيون، نه هن پار آهيون. بجليء جي ڪري سڀ بيزار آهيون. انهيء ڪري اوهان اڄ تائين خوار آهيو، نه هن پار آهيو، نه هن پار آهيو. عزت سان ڳالهاء، 18 گريڊ جو آفيسر آهيان. سمجهي ڳالهاء. او پڏائي، او او. هي تون پنهنجي گهٽيء ۾ نه بيٺو آ بابا. کسيوس مائي. گهڻو رعب نه ڪر اسان کي کل ٿي اچي. خامخواه بس انهن کي ڏئي ڇڏي اٿو. ها ته هاڻي اسان چونداسين پنهنجي ادي کي ڀلا ٻڌون سي ديواني آ مستاني آ ته ڪهڙا اسان کي سر ٿي ٻڌائي ڪلام ٿي ٻڌائي شعر ٿي ٻڌائي غزل ٿي ٻڌائي ته ادي رضيه ديواني توهان ديواني ڇو ٿيا آهيو؟ بس مان توهان کي ڇا ٻڌايان منهنجو سڪي لڌو ٻڪر هيو نه ان جي ڪري مان ديواني ٿي وئي آهيان. ديواني. ٻڪر جي ديواني. هيء ديواني گهٽ وائڙي گهڻي ٿي لڳي. اهڙي ڳالهه به ناهي مان ٿوري سوبر آهيان يو نو. اڇا اڇا ته ادي بس ادي. لش پش. انگريزي ٿي ڳالهائي. جي. ادي رضيه پوء بسم الله ڪيو شروع ڪيو. عرض ڪيان ٿي. ڪريو نه هتي ئي ڪريو. ارشاد. عرض ڪيان ٿي. اتي ئي ڪيو. توهان وڃي ڪري اچو مان هتي ويٺي آهيان. ٺيڪ آ مان هلان ٿو. جي ته شروع ٿا ڪيون. توسان نينهن لڳايم ٻڪر. آها واه ڇا جو ٻڪر ڳوليو هو توهان واه. توسان نينهن لڳايم ٻڪر. توکي ئي بس چاهيم ٻڪر. هاء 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 وري چئو. ٻيهر ٻيهر. ها ها. توسان نينهن لڳايم ٻڪر. ها ها. توکي ئي بس چاهيم ٻڪر. هو ته ڏس اٺ وري ٻڪر جو آواز ٿو ڪڍي. خاموشي ۾. واه واه وري چئو. هي ڪني ٻڪر جو آواز ٿو ڪڍي مونکي کل ٿي وٺي. تنهائي ۾ خاموشي ۾ ڪيڏو توکي چاهيم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. گاهه پڳو ڪيئن جڏهن تنهنجو. ڪيئن جڏهن تنهنجو. هر هر ڪانگ اڏاريم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. واه واه مان چيو الائي پاڻ گاهه کائي ڇڏيائين. مان ٻڪري هن کي کارايو نه بس نٿو ڪري منهنجي شاعري جي وچ ۾ ڪيڏو ڊسٽربنس ٿو پيدا ڪري. تو هن کي ٻڪر سمجهيو هو ته اٺ. اهو ڦڏائي آهي نه. شڪل اٺ جي وري آواز ٻڪر جو. حال اندر جو دل ڌڙڪن جو. حال اندر جو دل ڌڙڪن جو. توکي ئي ته ٻڌايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. هي ڪيڏو ڪنو ٻڪرو آ. ٺيڪ آ. تنهنجي ڪارڻ ساجن سائين. الله. ويو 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 تان کي پوء ويو ويو. تنهنجي ڪارڻ ساجن سائين. مال سمورو وڃايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. واه واه بي ڪمائي تو صفا گم ٿي ويو. تنهنجي پيار ۾ پاڳل بڻجي. تنهنجي پيار ۾ پاڳل بڻجي. ڏسي حال بڻايم ٻڪر. توکي ئي بس چايم ڪنا ٻڪر. نينهن لڳايم ٻڪر. واھ واھ ڪمال ڪري ڇڏي توهان جو ڪنو ٻڪر ڏسي مشاعري ۾ چار چنڊ لڳي ويا. هن کي جلدي ڪهو هير معذور ٿي ويو آهي ويچارو. هيء مون کي ٻڪر گهٽ ٻليء جو آواز. تون جو ڇڏي وئين هيڪر مون کي. مون ڪڏهن اهو ڏوهه ڪيو؟ ٻڪر. ٻڪر ڪيو. منهنجو سڪي لڳو ٻڪر. توهان کي شاعريء کان پوء پاڻ کي ٻڪر ٿو سمجهي. منهنجي شاعريء ۾ اصل ۾ آهي جوش اهڙو نه. تون جو ڇڏي وئين هيڪر مون کي. واٽون تنهنجون نهاريم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. جڏهن تنهنجو گوشت نه مليو مون کي. جڏهن تنهنجو گوشت نه مليو مون کي. آنڊا کل کڻايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. توسان نينهن لڳايم ٻڪر. مهرباني هي منهنجو سڪي لڳي ٻڪر جي حوالي سان. واه واه واه. ڏاڍو ڏک ٿيو مون کي ڏاڍو ڏک ٿيو. بس هاڻي موٽي آ ٻڪر ٿي وئين تون. مهربانيون توهان جي مهربانيون. شل نه مائي چوي ٻڪر هي ٻڪر به ٿيندا جيڪڏهن هو ڪتو چئي ها ته هي ڪتو به ٿئي ها. پر پوء به آواز اهو ئي ٻلي وارو. آواز نه ٿو مٽجي سگهجي. مهربانيون مهربانيون بس ڪيو بس ڪيو ادي ادي دنالي بس ڪر ۽ ادا اهو ڇا نالو اٿئي بي ڪمائتا بي ڪمائتا به اسان پنهنجي پروگرام ۾ آنداسي بس ڇا ڪيون. اسان وٽ ادي آهي بصران بيسري ته ادي بد ادي بدڪ ڏي ٿا هلون ادي ادي يڪو يڪو ٿي ڪري عذاب ڪيو اٿئي ته هاڻي هلون ادي ڏي ادي بي ادي بدڪ ڏي ادي مون کي اڳ اول ته اهو ٻڌايو ته توهان بي ڍنگي ڇو آهيو؟ بي ڍنگي؟ توهان کي مان بي ڍنگي ٿي لڳان پر مان بي ڍنگي ته ناهيان. پوء ڀلا بدڪ ڇو آهيو توهان؟ بدڪ منهنجو نالو آهي. انگلش ۾ مطلب ته ڊڪ. What a name! What a name! اصل ۾ هي اڇي رنگ جي آهي نه. You know I am duck. My name is my name is duck. اڇا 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 يعني پوء سنڌيء ۾ بدڪ ٿي وئي آهين. جي. هلو صحيح آهي ڀلا. توهان بدڪ چئي سگهو ٿا. هلو ٺيڪ آ ٺيڪ آ ادي پوء نه ته اهو ڍڪ آهي ڍڪ. توهان ڇا ٻڌائيندو ادي اسان کي ڍڪ. توهان کي مان ٻڌايان ٿي مان آمريڪا مان آئي آهيان توهان کي خبر آ. آمريڪا مان پهريان لنڊن مان آئي هئين نه. نه نه. آمريڪا جي توهان کي ڪنهن ٻڌايو؟ آمريڪا جي اسپيلنگ ته ٻڌائجو ايڪسڪيوز مي آمريڪا جي اسپيلنگ ٻڌائجو مان به ٿوري ايجوڪيٽيڊ آهيان يو نو. پهرين اسان شاعري ٻڌي آئي نو آئي نو. ڪي شاعري ٻڌون ٿا. مالپڙيء مان ڪوئي نه روڪي. واه واه. آئي آمريڪا ۾ مالپڙي جي ڳالهه به روڪيندم روڪيندم. آمريڪا ۾ آمريڪا ۾ رهندي آهيان پر مون کي پاڪستاني خبر آ. روڪيندم جي آهي ڪنهن ۾ همت ته ڇڏي ڏيکاريو. لو پاڪستان. ڊڪ ڊڪ. مالپڙيء مان ڪوئي نه روڪي. That is okay that is okay. مال ڦڙيء مان کوئي نه روکي that is okay that is okay. روئي پڙيء مان ڪيئن وڃن ٿا روئي پڙيء مان ڪيئن وڃن تان جهڙا روئي پڙيء مان ڪيئن وڃن ٿا اگھ ٻڌي سي هٿ ٺوڪي that is okay that is okay. Okay okay. Thank you thank ma'am okay ma'am okay. گهر گهر مان سڀ ڪو اچي ٿو ڍور وٺڻ. گهر گهر مان سڀ ڪو اچي ٿو ڍور وٺڻ. طاقت ناهي هيل سال وٺبو پروڪي. طاقت طاقت ناهي هيل سال وٺبو پروڪي. That is okay that is okay okay. ٻڌي ٻڪر جي ٻي ٻي ٽاٽا. ٻڌي ٻڪر جي چپ ڪر ري. ان جي ٻي ٻي به توبه آهي. مون کي لڳي ٿو هن ٻڪر کي ته گرمي جو زڪام ٿي ويو آهي. اهو ڦڏائي آهي نه ان جي ڪري. ٻڌي ٻڪر جي ٻي ٻي ٽاٽا. مون چيو وٺي ڏي نه ته وڃان ٿي پيڪي. مون چيو وٺي ڏي نه ته وڃان ٿي پيڪي. That is okay that is okay. Okay that is okay. Ma'am okay ma'am okay. ڪڏهن ٻڪر ٿو ٿئين ڪڏهن انگريز ٿو ٿئين. ڪاڏي وئي منهنجي بندوق. ڳرو لڳي ٿو ٻڪر کان ڀاڙو. ڳرو لڳي ٿو ٻڪر کان ڀاڙو. ڦرجن ٿا هت اچن ٿا جيڪي. ڦرجن ٿا ڦرجن ٿا هتي اچن ٿا جيڪي. That is okay that is okay. Okay واه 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 واه. ڪجهه به ان ۾ اوڪي نه هيو هيا ته سڌا سنوان سور. پر مڙئي اسان به چئون ٿا that is okay that is okay. ادي بدڪ بي ڍنگيء اسان کي ڪجهه به ڍنگ جو معنيٰ سٺو سٺو ٻڌايائين ڍنگ جو ۽ ان کان پوء اسان سان گڏ آهن ۽ هاڻي سانت ڪري ويهجو. مشتمل هئي. هاڻي سانت ڪري ويهجو ڇو جو هيڏانهن آهي دنالي. ان جي ڪري چپ ڪري ٻڌجو جيڪو به ٻڌائي مڙئي واه واه ڪجو. ته ادي ڦاپو دنالي توهان جو نالو ڦاپو ڪيئن پيو؟ بس ڦاپو منهنجو نالو هيو. دنالي وري مون کي ڳالهه ڳالهه تي بندوق کڻي بس مان ماڻهوء کي ٺش شوٽ ڪري ڇڏيندي آهيان. وري هتي بندوق ٿي ويو هي. ڪڏهن ڪتو، ڪڏهن ٻڪري، ڪڏهن اٺ، اڳوڻي انگريز وري هاڻي بندوق. شينهن به ٿيندو آهيان. ايڏو ڪنو شينهن. شينهن نٿو لڳي ڍڳو ٿو لڳي. هن جي مٿان گاڏي چاڙهي ڇڏيو هيو شينهن نٿو کپي. شينهن مٿان گاڏي چاڙهائي اٿن. جي جي ته بس ڪجهه به نه ٽائيم نه ضايع ڪيو توهان بسم الله ڪيو ٻڌايو اسان کي پنهنجي. مان بابا هاڻي توهان کي هڪڙو زبردست قوالي ٿي ٻڌايان توهان سڀني کي منهنجو ساٿ ڏيڻو پوندو. ضرور ضرور. صحيح آ گڏ جيڪو آ سو ٺيڪ آ. چپ ري چپ ري. هن هن بلو لائين جي ڳالهه. گوري ڪريوس گوري. W11 ۾ ويٺو آهين ڇا W11 ۾. ٻڌو. ڇا ڇا حصي ۾ آيو ڇا ڇا حصي ۾ آيو منهنجو حصو ڪٿي آ منهنجو حصو ڪٿي آ ڇا ڇا حصي ۾ آيو الله ڇا ڇا حصي ۾ آيو منهنجو حصو ڪٿي آ منهنجو حصو ڪٿي آ پيا پاڻ ۾ ورهايو پيا پاڻ ۾ ورهايو منهنجو حصو ڪٿي آ منهنجو حصو ڪٿي آ ڇا ڇا حصي ۾ آيو ڇا ڇا حصي ۾ آيو منهنجو حصو ڪٿي آ منهنجو حصو ڪٿي آ. ڪاٿي ڪاتيء بنا ڪٺو ٿئي. ڪاتيء بنا ڪٺو ٿئي. تو مرضيء جو اگهه رکيو آ. منهنجو حصو ڪٿي آ. سا ري گا ما پا ڌا ني سا سا ري گا ما پا ڌا ني سا سا ري گا ما پا ڌا ني سا. ٻيڻو نفعو ڪمايئي. ٻيڻو نفعو ڪمايو. ٻيڻو نفعو ڪمايو. ٻيڻو نفعو ڪمايو. بندوق ڪاٿي آ منهنجي هن هن مائيء کي ماري ڇڏيو. سا ري گا ما پا ڌا ني سا ني سا پا پا گا ري سا ني سا پا ڌا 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 پا. بس ڪر بولا. ٻيڻو نفعو ڪمايو. ٻيڻو نفعو ڪمايو. منهنجو حصو ڪٿي آ. منهنجو حصو ڪٿي آ. در در هڻي صدائون در در هڻي صدائون ۽ چوريون به ڪيون اٿئي ۽ چوريون به ڪيون اٿئي گهر ها گهر گهر مان تو اگهاڙيو گهر. گهر گهر مان تو اگهاڙيو، منهنجو حصو ڪٿي آ، منهنجو حصو ڪٿي آ. پٽ ڄاپي يا نه ڄاپي، پٽ ڄاپي يا نه ڄاپي، تنهنجون تاڙيون وڄن پيون، تنهنجون تاڙيون وڄن پيون. مون کي تو ڇا وساريو، مون کي تا ڇا وساريو، منهنجو حصو ڪٿي آ، منهنجو حصو ڪٿي آ، ڇا ڇا حصي ۾ آيو، ڇا ڇا حصي ۾ آيو، منهنجو حصو ڪٿي آ، منهنجو حصو ڪٿي آ، پيا پاڻ ۾ ورهايو، پيا پاڻ ۾ ورهايو، منهنجو حصو ڪٿي آ، منهنجو حصو ڪٿي آ، ڇا ڇا حصي ۾ آيو، ڇا ڇا حصي ۾ آيو، منهنجو حصو ڪٿي آ، منهنجو حصو ڪٿي آ. واه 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 او ادا او ڦڏائي. او ڦڏائي جڏائي چپ ڪر. ڇا جو گهوڙا؟ حصي ۾ ڇا مليو توهان کي؟ ڪري ڪري جڏو ٿي ويو آ. ادي ادي پاپو دنالي اسان کي تمام سٺو پنهنجا سرن سان نوازيو جڏهن ته دنالي آ پو به اسان کي سٺا پيارا ۽ شعر و شاعري پنهنجي جيڪو غزل هنن ٻڌايو قوالي بلڪه قوالي تمام سٺي ۽ سريلي هن جو بٽڻ ڪاٿي آ؟ هلو ته هاڻي بس هلنداسي. ڳالهائڻ جو موقعو ئي نٿو ڏي. ٽائيم نه وٺنداسي هلنداسي بي ڪمائتو آ نه ان جي ڪري ڪاسوء کي ڀليڪار ڪنداسي ته ادا توهان کي ڪاسو ڇو ٿا ڪوٺين؟ ان ڪري ته نالو ته محمد قاسم هو پر جڏهن کان جلي جنڙي مون کي ڪاسو چيو نه نور ڀٽاريو سو مون چيو بس هاڻي جيڪو هيء چئي ٿي اهو قبول آهي ڪاسو ڪاسو ڪاسو. يعني اهو تنهنجو لو اسٽوريء جو نالو آهي. نه نه اهو منهنجي زال گهر واري جو نالو چوٿين گهر واري نه منهنجي ها ان نالو. توهان هينئر عرض ڪيو ته توهان ماٺ ڪندؤ ماٺ ڪندؤ. نه مان اهو ٿي پڇان توکي بيستو ڪري نالو رکيائين يا پيار ۾ نالو رکيائين. توهان ڏسي سگهو ٿا آئون ڪپڙن ڪپڙن مان ته آئون هيڏانهن ڏسو هي انگريزي ڪپڙا هوڏي پهريل او او بلو لائين او بس ڳالهه ٻڌ. ها پهرين گهر اهو واري نالو ڪو ڇا آهي هاڻي عرض ڪيو توهان ته توهان ارڙهين گريڊ جا آفيسر آهيو. ها ها ارڙهين پوء بي ڪمائتو ڪيئن ٿئي؟ بي ڪمائتو ان ڪري ته پورت نٿي ٿئي آئون پني پني پورت ڪريان ٿو چار زالون اٿس نه ان ڪري. اڃا پنندو. او ڦڏائي ڳالهه ٻڌ نه اهي غلط ڳالهيون نه ڪر 18 گريڊ جا آفيسر عزت سان ڳالهاء پٽڻ لاء نور بٽاري سو سڀاڻي اسيمبلي وٽ مٽيندو ڪتا پويان ڇڏيندوسان تنهنجي هن کي زهر جو سيرپ پياريو. ان کي پيارڻ جي ڪهڙي ضرورت آهي هي ته زهر جي توهين آهي. وڌيڪ بهتر ناهي. ته هلنداسي اسان جي پياري ادي جيڪا آهي بي سري آ ٻڌئونس ته هن جا سر ڪيترا ڀلا آهن يا واقعي بي سري آ يا هن کي اسٽوڊيو مان ڪڍي ڇڏڻ گهرجي يا اڃا هن کي ويهارڻ گهرجي ته ادي بصران بي سري پهريان ته اهو ٻڌايو ته توهان تي بي سري نالو ڪيئن پيو؟ بس هي وڏي اسٽوري آ ٻڌائي نٿي سگهان توهان کي. لو اسٽوري آ هيٽ اسٽوري آ؟ هيٽ اسٽوري ته نٿي چئي سگهجي بس مون کي ڳائڻ جو وڏو شوق هيو پر گهر وارا چون پيا ته تون اهي ڳائڻ وائڻ وارا ڪم نه ڪندي ڪر. پر ادي هي دور ته بيسرن جو ئي آ نه. ها سر وارا آهيون تڏهن ته بيسرا ٿي وياسين نه. اي ماري بيسرا هجون ها ته اسان هٽ ٿي وڃون ها. ٻڪري جي رڙ نڪري وئي. ڦڏائي چپ ڪري نٿو ويهين اتي ڦڏي بازي. ڪيڏو وڏو ان جي دماغ ۾ جيڪو آ نه شيطاني دماغ اٿس هيئن چڪرندو رهندو آ. منهنجي ٽائيم تي چپ ڪري ويهه لڳي ٿو ٻڪرن جو مقابلو آهي هيڏانهن به ٻڪر هوڏانهن به ٻڪر. هڻندي توکي هي ماسي ڦاپو ٽڪر. هاء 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 ڦاپو ٽڪر. ته ادي بصران ڇا ٻڌائيندؤ اڄ اسان کي توهان کي غزل ٻڌائيندؤ شاعري ٻڌائيندؤ. بس مان ڪجهه شاعري لکي آ اڄڪلهه جي دور جي حساب سان جيڪا غريب ماڻهو آهن جيڪو ويچارا جيڪو آ قرباني نٿا ڪري سگهن ۽ ڪن به ٿا ته انهن جي جيڪو آ اها حالت ۾ حالت وغيره انهن جي جيڪو آ اها صحيح ناهي ته انهن جي لاء ڪجهه لکيو آ بس اهو توهان جي خدمت ۾ عرض ڪجهه لکيو اٿو ڪجهه لکيو اٿو ڪجهه مڙئي ٻه ٽي لائنون. هلو ٺيڪ آ ٺيڪ آ. تون بس ڪري ويهندين بي ڪمائتا. توکي ڪجهه چئي پئي. بي ڪمائتو تون آهين يا هو آهي؟ اهڙا بيسرا ڪڍجو هنن جو وات بند ٿي وڃي. اسان جو وات ڇو ٿا بند ڪيو؟ اسان مهانگائي جي خلاف ڳالهائينداسين. پوء مهانگائي تي مان ڪجهه ٻڌائڻ ٿي چاهيان ته چپ ڪري ٻڌ نه چنڊا. توهان آئون ته اهو ئي چوان ٿو توهان کي فون نمبر ڏيان ٿو پوء. ادي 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 شروع ڪر ادي شروع ڪر. شاعري. اڄوڪي تاريخ ۾ ختم ٿيندي. اوهو بس ڪر ڦڏائي بس ڪر ڦڏائي. ته مان ڪندم نه. اڃا شروع ئي نه ڪئي اٿئي شاعري. Order keep order. Quiet keep quiet هتي منهنجو آرڊر هلندو توهان منهنجي مرضي کان بنا ڳالهايو ڪيئن ٿا ادي بيسري پنهنجا سر نواز. قيما دو روٽي. عرض ڪيو آهي. واه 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 ارشاد خبر ناهي غريب ماڻهو هتي ڪيئن رهن ٿا. خبر ناهي. خبر ناهي غريب ماڻهو هتي ڪيئن رهن ٿا. ادي ٻڌاء ڪيئن ٿا رهن. ٻڪر عيد تي به پڻ گوشت لاء سڪن ٿا. الله غني الله غني. سچ ٿي چئجي سچ. سچي آ. خبر ناهي تڏهن ته بچي آ. غريب ماڻهو هتي ڪيئن رهن ٿا. ٻڪر عيد تي به پڻ گوشت لاء سڪن ٿا. پتي پڻ ڀرائي نه ملي کل به اسان کي. اي ڏکيل صفا. پتي پڻ ڀرائي نه ملي کل به اسان کي. شڪر چار هڏ به هٿن ۾ اچن ٿا. معنيٰ چار پاوا مليا توهان کي. هڏا مليا پاوا نه. شڪر چار هڏ به هٿن ۾ اچن ٿا. ٻڪر عيد تي گوشت لاء به پڻ سڪن ٿا. انتهائي ڏکويل شاعري. ڏاڍو ڏک ٿو ٿئي. غمگين هڻن ٿا جي تڪبير وٺي نالو خدا جو. هڻن ٿا جي تڪبير وٺي نالو خدا جو. وٺڻ لاء گوشت سارو زمانو اچن ٿا. ٻڪر عيد تي به گوشت لاء پڻ سڪن ٿا. ادي صفا روئاري ڇڏيئي. خبر ناهي غريب ماڻهو هتي ڪيئن رهن ٿا. ٻڪر عيد تي به پڻ گوشت لاء سڪن ٿا. سڪايل ادي سڪايل. کائو کائو جيڪو ملي ٿو اهو کائو رکو نه. غريب جي ڳالهه ٿي ٿئي ويچارو غريب ماڻهو جيڪو آهي اهو هڪڙي پتي به اگر رکندو آهي ته تڏهن به ان کي گوشت ناهي ملندو ان ۾ به هڏ ملندا آهن اتان جو مان جيڪو آهي اسان جو سوسائٽي جيڪا آهي نه اها نالي جي بس قرباني ڪندي آهي ڇڙو ماڻهن کي ڏيکارڻ لاء ته اسان قرباني ٿا ڪيون. ادي ادي ادي. موڪلجو مان ڏسندم ته ڪيئن ٿا موڪليو. ڏسجانء مان ڪيترو موڪلينديمانء. ٺيڪ آ ٺيڪ آ ادي ٺيڪ آ توهان هي پنهنجي اسٽوري نه ٻڌايو هن دفعي توهان ائين ئي ڪجو جو جڏهن قرباني ڪيو ته سڀني کي ڏيجو گوشت. بلڪل مان هميشه ڏيندي آهيان. هن مائيء جو مهانڊو ئي ناهي جو ڪنهن کي هڪڙي ٻوٽي به کڻي ڏي. بس بس ٺيڪ آ ٺيڪ آ ادي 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 اسان کي بس رام بي 18 گريڊ جا آفيسر آهيان. او بي ڪمائتا هتي ڊراڻو نه هڻ هاڻي پنهنجي سرن سان نواز. ڇا مطلب؟ منهنجي چوڻ جو مطلب آ قوالي ٻڌائيندين. قوالي آئون ڇو ٻڌايان آئون ڪو يا اسان کي غزل ٻڌائيندين، شعر ٻڌائيندين يا ٽائيگر ٻڌائيندين، ڇا ٻڌائيندين؟ پهرين ٻه سٽو. ڪهڙي ٻه سٽو؟ پوء ٽي سٽو پوء چو سٽو. اڇا. سڄڻ تنهنجي عشق ۾ آئون پلو ٿي پچان. سڄڻ سڄڻ ڪيڏانهن ويو؟ ان چيو پاڻيء جو گلاس ته ڀري ڏي. سڄڻ تنهنجي عشق ۾ آئون پلو ٿي پچان. روپيو ڏجان روڪڙو جتي چئو اتي اچان. بي ڪمائتو آ نه بي ڪمائتو اتي به پئسي جو فائدو. لالچي لالچي ويٺا هجو ويٺا هجو. غزل پيش ڪئي اٿم عيد پرمسرت موقعي تي ٻڪرين جي لاء خاص طور تي. هيء ڪير ٻلي ڪٿان آئي اسٽوڊيو ۾؟ هيڏي هيڏي. اڇا هي ٻلي هي ته اٺ آهي. عرض ڪيو اٿم ته ٻاڪار ٻڌائي ٿي لهڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي لهڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي لهڪار ٻڪر آهي. ڊسڪو جي سريلن ۾، ڊسڪو جي سريلن ۾، فنڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي لهڪار ٻڪر آهي. ڀيم. ٿو، ڪر وياج تي قرباني. هو گاڏئي هو چئي ٿو، ڪر وياج تي قرباني. وڪڻي گدا کي مون، وڪڻي گدا کي مون ورتو خرڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ڪا سائيء کان اي سائل گهٻرائي نه ٿو ليڪن. ڪا سائيء کان اي سائل گهٻرائي نه ٿو ليڪن. ٻڪريء جي آڏو، هن ٻڪريء جي آڏو، هن ٻڪريء جي آڏو، هن ٻڪريء جي آڏو، هن ٻڪريء جي آڏو، فرمانبردار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ڊسڪو جي سريلن مان، ڊسڪو جي سريلن مان، ڊسڪو جي disco, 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 disco جي سريلن مان، ڊسڪو جي سريلن مان، فنڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ٻاڪار ٻڌائي ٿي، فنڪار ٻڪر آهي. ڊسڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. ڊسڪار ٻڌائي ٿي، لهڪار ٻڪر آهي. منڊي پڪڙيوس، منڊي پڪڙيوس، منڊي پڪڙيوس، منڊي پڪڙيوس. بي ڪمائتو ڏسوس ته سائين ساهه کڻي ٿو يا الله ڏي پرواز ڪري. نه بس هاڻي اسان کي وڌيڪ نٿو کپي ڀلي مري وڃي. ها ادا ته توهان اهي ٻاڪار ته ڪجو. ها ٻاڪار ٻڌائي ٿي ته بيڪار ٻڪر آهي. هاڻي پروگرام کي بند ڪيو ته هن کي اسپتال کڻي وڃو. هلان ڪرڻو ائين ئي پوندو هونئن ته کڻي ان معاملي ۾ مان سيريس نه هيم پر ظاهر آهي هڪڙو اسان جو ته بي ڪمائتو اسان جو جيڪو آهي شاعر اهو ٿي ويو آهي بيهوش الله سائين خير ڪري ائين نه ٿيو هجي جو ڌم دم جيڪو آهي اهو ڌڻي حوالي ٿي ويو هجي ته هٿ ته لائي ڏسوس ته ساهه کڻي ٿو. ميڊم توهان ٿورو خيال ڪجو سوير چيو مان چڻا کائي آيو آهيان. ڪائي ڳالهه ڪونهي ڪا جورو جورابو سنگهايونس ٿا توهان رڳو پروگرام کي ها بس موڪلايون ٿا هونئن ته بس ڪيو ڦڏائي چپ ڪر. ادي بيسري هاڻ چپ ڪيو. ڳالهه اها آهي ته هونء ته اڃا مون کي به شعر و شاعري ڪرڻي هئي، پنهنجي سرن سان توهان کي نوازڻو هو، ڇو جو مان آهيان انجمن اڪيلي، هيڏي ساري محفل جي هوندي به اڪيلي، سو هاڻي الحافظ ڪيون ٿا، ان کي وٺي وڃون اسپتال، ڏسونس ته الائي ڇا ٿيو، الائي ڇو اهو ائين ٿيو، الائي گوشت مليو اٿس، الائي نه مليو اٿس، ڍور واري سوئي لڳندس ته الله سائين خير ڪري. موڪلايون ٿا، ٻاڪرو مشاعرو سان گڏ وري توهان جي خدمت ۾ ٻيهر حاضر ٿينداسي. اڄ جو جيڪو به مشاعرو هيو الله ڪندو ته توهان کي پسند آيو، نه به آيو ته زورئي پسند ڪيو، جيڪڏهن نه پسند آيو ته وري به پسند ڪيو ته موڪلايون ٿا الله حافظ. مان بندوق ٿي کڻي اچانء. پاپو دونالي پاپو دونالي هاڻ جو هاڻي بندوق کڻي ايندؤ ان جي ڪري موڪلايون ٿا الله حافظ ۽ ٽڪو ٽالي ڪيوس کڻي وڃي گيٽ تي اڇلي اچوس. عيد مبارڪ ته چئون. ها موڪلايو عيد مبارڪ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.